السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو، میں ہاں محمد سلیمان، تسا دیکھ دے پہلے یوٹیوب چینل سچی گال۔ امید کرنا کہ تسا سارے ٹھیک ٹھاک ہو سو اللہ دے کرم دے نال، اللہ دے فضل دے نال۔ بالکل آج میرا فسٹ ولاگ ہے دوستو، اور فسٹ ولاگ دے وچ انشاءاللہ تھوکو مزدار رنگین سر سبز نظارہ دکھے سا، اور دیکھ کے انشاءاللہ تھوڑا دل خوش تھی سی۔ دیکھ دے پہ کتنا خوبصورت علاقہ ہے، کتنی خوبصورت جگہ ہے، اور مزید بھی انشاءاللہ کوشش کرے سا کہ تھوکو ایویں رنگین مزدار سر سبز علاقے دکھاواں، اور تھوڑے دلوں کو خوش رکھاں۔ اور انشاءاللہ امید رکھے نا کہ تساں بھی میرے سچی گال چینل کو سبسکرائب کرے سو۔ دوستو، اخیر تہی تھوکو ہم دیا شعر سنائی ونجا کہ میرے سر تو گھن کے پیراں تائیں رگ رگ دا مالک رب ہے، کتھاں موت آسی کیویں موت آسی، میری تگ دا مالک رب ہے تے جیویں میرا ہے میں مندا ہاں ایویں سب دا مالک رب ہے۔ سلمان یقین نہ کیوں آوے، کیوں جو جگ دا مالک رب ہے۔ انشاءاللہ مزید چنگیاں چنگیاں ویڈیو دیکھن کی تے سارے یوٹیوب چینل سچی گال کو سبسکرائب کرے سو۔